ناظرين Bhit Shah ۾ mango and handicraft festival منعقد ڪيو ويو ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي مستقيم سمون. ضلعي انتظاميه مٽياري پاران ضلعي جي تاريخ ۾ پهريون ڀيرو مينگو اينڊ هينڊي ڪرافٽس ايڪسپو جو باقاعده افتتاح وزير بحالي سنڌ مخدوم محبوب زمان ڀٽشاهه جي ايڇ ٽي سورلي هال ۾ ڪيو. هي ايڪسپو ٻه ڏينهن جاري رهندو. ان موقعي تي chairman district council Makhdoom Ahmed Zaman, deputy commissioner Matiari Muhammad Yousuf Shaikh, chairman municipal committee Gul Panhwar, chairman town committee Bhit Shah Syed Khawar Shah ۽ ٻيا موجود هئا. مخدوم محبوب زمان هي ايڪسپو ۾ جانورن جي نمائش، انبن ۽ دستڪاري جي اسٽالن، شاگردن پاران ٺهيل سائنس ماڊل جو معائنو ڪيو ۽ ڪم جي واکاڻ ڪئي. ايڪسپو تقريب جي باقاعده شروعات تلاوت قرآن پاڪ سان ڪئي وئي جنهن کان بعد ۾ قومي ترانو پيش ڪيو ويو جڏهن ته فقير انور ۽ ساٿين شاهه عبداللطيف ڀٽائي جي وائي پيش ڪئي. مهمان خصوصي طور ايڪسپو کي خطاب ڪندي وزير بحالي تعليم سنڌ مخدوم محبوب الزمان چيو ته مٽياري ضلعي ۾ پهريون ڀيرو مينگو هينڊ هينڊي ڪرافٽس ايڪسپو جي ڪرائڻ تي دلي خوشي ٿي آهي، ضلعي انتظاميا کي مبارڪباد پيش ڪريان ٿو جن جي محنت ۽ ڪاوش سان هي زبردست ايڪسپو منعقد ٿيو، وزير بحالي سنڌ اعلان ڪيو ته هي ايڪسپو هر سال منعقد ڪرايو ويندو جيئن ڀٽشاهه، هالا، مٽياري ۽ سيد آباد جا شاهڪار هٿ هيء هنر انبن توڙي ٻين زرعي فصلن جي پذيرائي ۽ بهتر مارڪيٽ جا موقعا ملن، موقعي تي ضلعي اندر ايڪسپو سينٽر تعمير ڪرايو ويندو، هن چيو ته ايندڙ سال جي ايڪسپو ۾ مختلف ملڪن جي سفيرن کي دعوت ڏني ويندي ته جيئن هٿ جي هنر ۽ زرعي فصلن کي عالمي پذيرائي ملي سگهي، صوبائي وزير مخدوم محبوب زمان ۽ ٻين مهمانن ضلعي انتظاميه پاران ڇپائي سروينر جي مهورت پڻ ڪئي، ايڪسپو ۾ زراعت کاتي تعاون سان باغن جي مشهور آبادگارن پاران سنڌڙي، رنگرو انور، رتول، دسهري، پهلواڻ، چوسو، لال بادشاهه، طوطا پري، زعفران ۽ نيلم سميت انبن جون 40 جنسون رکيون ويون. سوشل ويلفيئر کاتي جي سهڪار سان اين جي او ۽ هنرمندن پاران دستڪار جا 12 اسٽال لڳايا ويا، جن ۾ اجرڪ، جهنڊي، ڪاشي، سلائي ورڪ، رنگن سان ڀريل بيڊ شيٽ، ڪيلي مان ٺهيل باء پراڊڪٽس نما رکيون ويون. چوپائي مال جي نمائش ۾ سائوٿ آفريڪا جي ننڍي قد واري پوني گهوڙي هواو خاص طور تي ٻارن جي توجهه مرڪز رهيو. نمائش ۾ نمائش ۾ ڀلو نسل جون ٻڪريون، ڪاموري، بگي، توري ڪاري، ٽاپري ۽ گولڊن ٽاپري موجود هيون. ان موقعي تي مخدوم محبوب الزمان، ڊپٽي ڪمشنر مٽياري، ۽ ٻين آواز نيوز سان ڳالهائيندي چيو. هڪڙو يونيڪ مثال آهي جيڪو اسان جي ضلعي ۾ قائم ڪيو ويو آهي جيڪو ايگزيبيشن آهي mango live stock ۽ small scale industry جي جيڪي آرٽيزانز آهن انهن جو اسين هن کي هر سال رپيٽ ڪرڻ چاهيون ٿا وڏي اسڪيل تي آڻڻ چاهينداسين هن جي رپورٽ اڄ لانچ ڪئي آهي اسان جيڪا اسين وزير اعليٰ سنڌ کي پيش ڪنداسين ۽ پارٽي ليڊرشپ کي به ڏينداسين ۽ انشاء الله تعاليٰ ايڪسپو سينٽر جو پرپوزل وزير اعليٰ کي اسين فلوٽ ڪنداسين منظور ڪرائي قائم ڪرائڻ جي اسين اميد رکون ٿا ان جي اسان جيڪا فسڪل سائيڊ آهي مالي سائيڊ ان تي اسان جو غور و فڪر هلي پيو ته ان کي ريشنلائز ڪري اسان کي پرپوزل موڪلي ڊي سي صاحب ته آئون پنهنجي ليٽر هيڊ تي سي ايم صاحب کي رڪويسٽ ڪري اڄ ضلعي مٽياري لاء وٺان سو منهنجي آئون شاباسي ڏيان ٿو ضلعي جي انتظاميا کي. اسين چاهيون ٿا ته جيڪا جيڪا جنهن جنهن هنڌ جي خصوصي اڪنامي کي بوسٽ ڪرڻ واري جيڪا گهرو صنعت آهي ۽ جيڪا ايگرو اڪنامي آهي انهي کي باقاعدي ڊسپلي ڪجي اسان جا ماڻهو جيڪڏهن هتي جا ڏيهه جا آهن اهي فزيڪلي گهمن ٿا ته اهڙي نموني سان اسين هاڻي ڊجيٽل دور ۾ اچي ويا آهيون ڊجيٽل دور ۾ سڀن کي هي هڪڙي ئي هنڌ تي اسان اڄ جيڪو انبن جا 12 اسٽالس آهن 10 کان 12 10 کان 12 اسان گهرو صنعت جا جيڪي هينڊي ڪرافٽس جا اسٽالس آهن جنهن ۾ اجرڪ ميڪنگ آهي، ٽوپي ميڪنگ آهي، ڪاشي جو ڪم آهي ۽ جيڪا اسان چيني تي چٽسالي ڪندا آهيون اها به هتي موجود آهي. اهڙا ورڪشاپس به جيڪي آهن اهي هن جي سرائونڊنگ ۾ موجود آهن. ماڻهن کي انهن جي انفارميشن تمام ڀرپور نموني سان ملي پئي. ان کان علاوه اسان ٻارڙن جي لاء هڪڙو فلاور شو به فاريسٽ ڊپارٽمينٽ جي ٿرو هڻايو آهي ته جيئن ٻار به محظوظ ٿي سگهن. ان کان علاوه اسان جون جيڪي انڊيجينيس هتان جون جيڪي لوڪل اسپيشيز آهن جانورن جون انهن کي به اسان هتي رکيو آهي اسين چاهيون ٿا ته جيڪو ضلعو مٽياري آهي ان جي جيڪا معاشي جيڪي سرگرميون آهن اهي سڀ جو سڀ هڪڙي ئي پليٽ فارم تي کڻي اچون جيئن نه صرف اسان جو صوبو يا اسان جي ملڪ جي جيڪي ماڻهو آهن اهي پر پرڏيهه وارا ماڻهو ڇو جو هن کي اسان ڊجيٽائيز به ڪنداسين اسان پنهنجي ويب سائيٽ تي ۽ اوهين به جيڪي ميڊيا جا دوست آهيو اهي به ڪوريج ڏيو ٿا سڀ انٽرنيشنل ليول تي هن کي ڏسندا انشاء الله تعالي مٽياري ۾ هي جيڪا اڪنامڪ ايڪٽيوٽي آهي ان کي نيڪسٽ ايئر ۾ ضرور بوسٽ ملندو. جيڪو مينگو فيسٽيول لڳو آهي ۽ اميد آهي ته هر سال هي لڳندو رهندو ان ۾ اسان جو جيڪو لائيو اسٽاڪ ايڪسپو آهي اهو اسان لڳايو آهي لائيو اسٽاڪ ڊپارٽمينٽ جي طرفان ڊسٽرڪٽ مٽياري ان ۾ اسان وٽ هڪڙي ڪاموري نسل جي جيڪا مشهور نسل جي ٻڪري آهي اها آهي بگي توري نسل آهي ان کان علاوه جيڪا بليڪ ٽاپري آهي گولڊن ٽاپري آهي اهي ۽ ان کان علاوه هي جيڪو جيڪو پوني نسل جو گهوڙو آهي هي تمام ناياب آهي هي ڊسٽرڪٽ ۾ هڪڙي اسان جي ڀاڳي وٽ آهي جيڪو سائوٿ آفريڪا جو آهي جيڪو اسان هتي گهرايو آهي ۽ ماڻهو ڏاڍي دلچسپي سان هن کي ڏسن ٿا. جڏهن ته هن فيسٽيول ۾ بهترين اسٽال لڳائيندڙ ۽ مختلف شعبن سان تعلق رکندڙ مخدوم محبوب زمان يادگار شيلڊ ۽ سرٽيفڪيٽ پڻ ڏنا. هي فيسٽيول ٻه ڏينهن ڀٽ شاهه ۾ جاري رهندو، جنهن کي ڏسڻ لاء عورتن، ٻارن سميت هر مڪتب فڪر سان تعلق رکندڙ ماڻهن جي رش لڳل هئي. ڪئميرا مين اختيار علي جتيا گڏ مستقيم سمون، آواز نيوز، ڀٽ شاهه.